وعدين سلامة ولا لي خالي مال بعدين كجكتي سود بدا أو لشين سمير سمن أو عا إذا وضر نايت روتين هذا أقرح بدن عاد سيمبل وآ تذا كلا حاربة إن إلدن لو ذا عا هبين كيودن وحا خبطو إن استي باي استي بالما سيدا وصميو وحيا لاز إن نعرف إن إذن لو ذا إن شاء الله جانل كداك وعصب تا سبسكرايب نور دي هذا هرنو لجوكتي نحق بي لاي آدي آدا وما سنطا لجوكا مخالكنا لايك ري لايك تحبه كام ديويس مر بادا سو قلي سيد وداواني سيد لايك تنداعكو سي وحالاقي يا ومركا سو قشتي ناس كيلو دي لكن مركا فرتد باللايك تلاي دعسكا سي آدا وما سنطا سو هادو وجدين قولك عرورتي ذا الميكا gabdheyga ah hagaajinaya ku lambuwan horta asaaka bilaaba maadaama ay dhaqsi seexanayaan marka soo dhawaada guys soo jeedin hada go'yadana marka uu sida hore caadada ahayd aad uu ogeedeen hada wasakhiyaan waa laga bedelaa hada ehen walu wiciya soo hada wasakhu ahay waa ka bedeli midka kale ta ugu xiray insha Allah soo waxa rabaa inaan u googlo kan waxa waa loo waxa iskor saaray busto yar yar ah maadaama oo firaashkan uu yahay midka originalka uu adag yahay هايجي دمان الله من فانتي مركز ساس درتي ذا وحاسة ميا سو وجلع ونخذ هرددي ذا وقرا حاسة بخورة دي ذا إنه حك سارة بستاسة كسارة كدي بنقو إذا وسارة وصل الله بارك مركز واقع سد مش سرير تو جوجل جو هدو تكنين بأنا جو إيه ما أهم فانتي هناك كل جو أرجع لها مركز تذا كلا تنعيد ونكسن رمضان كي صوم كي صلاة الله نجا أقبله رمضان ونكسن حائد الله عيد ونكسن رمضان وما أنت وقت عيد ونكسن عندنا حال الله بمانت عيد عندنا بري عيد صوم أوجي وحالسك أوجي حال عيد لي مقتها مركا خف والبو حوتة ونكسن صوماليا ملو بجوتت كل وكسور مرسينا عيد ونكسن عرف فضان سبقات ووحي سبقات إنه ضدي تاجين وأنا كوكا أحب فاتر ماشى الصوالة عمل بقى صب السكسودي بقى يلب السكسودي بقى مجرته لكن دب مالها كله إلى دين ده بدين إلى دمانتينا مرك عيدا عيدا وحوال لحم وشحم وعيدا مرك وكاس إسحب تي السود ده بعد أنا وح هلبيلي بحسدا وحسدا أنا كرة وبحن عيدا وحكى لنا خرشة سن فانتين marka waxaas isxaabti dadka tirtira isku soo dhac soo siinaya maadaama nadiif yahay boorboorki waxa ka qaada because ilmeega xasaasiyadii qabaan ay waxay boorka iyo waxyaalaha si weediwe ama siigada siiga oo maalintu horeysa arkay xala siigada naga daawa xasle maxaa kuwa wacay koodan ila waxa laga wadaa boorka naga daa marka waxaas isxaabti soo dhawaada waxa sameeya in suntaan hadda waxaan shiday waxa waaye sunta kana awl bu ku jirto dhulkii daadini armaajada dhana wada furay waa kanay bukhoradeeda soo qabtay azrin yariisay soo qabtay beeshinka bi ugu buuxiya ku dhahay shaamba soo qaatay qabeysa dhac ugu siina ilmaah markaa habeenkii u qabeysid oo cashadooda dhab ku siisid caanahooda qandaca u dhiibtid aa iska sii xisad hurdaday hurdaan maashaalla ilmaan wax koriyo hurdaba ma fahantay haddana waxaan maqlay ilmaha hadaa dhaqsi sii xisid dhirarkay ku xirantahay weligay ma maqlin dhirar ii gaabnaa ilaahay abuure haddana waa kanay afnaana soo qabtay curdeeda quraxleedeeda maashaalla tabaarakala ilaahay ii diisto muqtashaala gal iidana u soo qabeeyey marka usoo qabey kal ii laabku inta ilmaha u qabeen saliida madax ugu buuxiyaa ma fahantay madaxii oo wasaqda ugu baxdo oo yacni u noqoto khatar marka dharkeedana waa kanay suraalka ee fanaanada dharka jeefka loo gelina timaheedana waa kanay afartii xaba qabti waa soo shaleeyay hal meel la ku wada xiraa because waxdeedii kale waxay soo kici idoo dhees intee waa meesha wadada intee waa idoo dhiso halta ka ku xiri dhac kadibna maasha allah tabaarakallah ilaahu ii diisa il cadow ilaahu igaaga dhowr waa soo seexsaday naag karti leh ma fahantin ilmeegii markaa soo seexsaday lasoo ag seexday hurdada ku soo ogaaday aa daf soo dhahay gaamiradeeda shatay maxaa la dhaa fadhiga iska hagaajinaya ilaan qolku soo hagaaji fadhigii maanta dhanay ku ciyaarayaan barkinta intuu tuur maradana waa ka bixi because way dhaqsab way wasaqooday because maradaas dhaqsa wasaq laga arkaa waxaa maleejir inay wasaq keedinaysa laakiin ay qarinayso laakiin biya doctor taxtaa oo kusoo baxa marka la mid isku bedelo waa inaa keenaa insha Allah next time soo jara doona laakiin hadda waqtu waa dhaqay qasaalada gili masha Allah waa dhaqanta already laakiin giliskii ka caajisay laakiin gili doona insha Allah marka waa ka si ciyaalkayga soo seexsaday
كل إلاب لابت مدبل بلابت سوق لي عانه هذا واحد سو سيدع وسو هرتسي نلقاه سو دمي وكسات جوشي ذن كسارة عنا فانتين مركوا كنا ناك ناك دافت إيده أمان أفكارك مهريال فانتين مركوا كس هردانو إيه سو هرد إلا تكتي أورو إناس سحلو أحد اسميرو يكع جرجا هجاج سو جيف كوميالو مركوا سحده هو هذا نفسيس كسيحيو وانا اوري ومخاذن يسقر جدا انا نظيفي مفانتين سو واحدة وحاسوك عا قرقي قو نظيفي ايه وحبي ايه مخنين كده بنو حاسم ايه خراع دا العلمي وكريا ايه وقت الخاطة ايه انو الله الى ايد استو مفامنو مركوا كاسياد هو شدرن فريق اسكه جاجنا اسكتر ترايا وحب ايد من مجرتو مرك المعلوق ده لهبين كي ده رايا قويس كم في عنا خووا قلا يو كان على السماء الماء هبين كي مرك اوه انت سيحنين اهر تسيست كل الاب وعافي ما ترد معان بضان كال ارقك خاضان بس واكس اسحاب تيدا دانو حاتي ترنا يا ميسك اخفريق واسودمي واسوك الطورة ميسك انا روا انا اسك تترو ميسك كالاتو هوسا تترو اكا خاضا مشانا اسك مرسينا يا ترترا الحمد لله الشكر لا إله عاف ما تكنو زيادي فرح ديد لما سوكو بكر الحمد لله وحال الله حاس فرح سن محي إدارت نولول فرح سن مالك أنا مرول بابا فرح سن الحمد لله وإحنا ما خان مجرو وباشالونا وان باشالينا بلد كان والينا أتاقنا من فانتين مالك ما أنتي وخاطة واكاسي دانا هالحاقنا سوي مرسي وحان رن قشنا كسو قرو حاس ديسا قرنا ولي سلمى هجاجين لكن الحمد لله ما دام إلى عف ما دسي لو لو مرحتا هجاجي كرا أو أسكن نظيف كرا مركبا كاس وحاربا فريم كاس إنا كسو فرو أو ميل كالكو ديجيو نسمين شي سوق قرحين يحي سدى إذن لطهي رأي قوادين كيني قبل ده قروح ده جعل قرق توتو سيالاد لويا مفانتين مركبا كاس إسحابتي ده وحا إذن لأيهاي عيدان أنا وحنا آخر شسن إلهي نوتي عاف ما دنو جرسيو إذن كأركدون تين هنا إذن كهرد عمره مفانتين هدا يسور تجشوا إن شاء الله بإذن الله مركوا كاس إلهي نيود حفديو إلهي إذن دور أولاد الله إذن لكريو الله نولو ذكري دمانتين إنتي سن إلهي سبحانه وتعالى هسيو إلهي الإنس البن آدن يحسي دورن إلهي كما قلني دمانتين أبو انت قف قف كما خان الهي كما خان كله انا الحمد لله هذا واسكدو عيسنو نالي مفانتين الهي نغا هايو انا غنوا كنا مشانا كو دودوين هاي كال اسكارغا كودا ما شاء الله كل الله نضيف سنة كورجي دا عدنما وصر بحا مفانتين ماشينا دواكا سوات تري كروح ذا كم موقتو جيدي نضيف كرنالكا روك لغا اركا وحكا الاسكدار لباحا بعجينا سو بحسد بري عنجيرا روائنا سمي موقالكا محاد ياريا بين هرات so maanta sameynaya anu xajala muqaalad ina iska diyaariyo maadaama brandkii soo gelinay laba qayb video gan waa xaristay infantin marka waxaasi haydin ku taagnaad inta ajiid heleed ala kale makina mashina la ya mashina ajiid shidiso hada kor soo geli samir ajiid inta ka keenta inta keesha waxaasi haydin ku taagnaad marmar waxay iga qabtaan ajiinka oo lagu daray canjeero subaxdii ma jecel laakiin marmar iga qabtaa ina cuno marka iga qabtanana waxaas taada kale waxa rawaa ina idin la wadaago xatar aad u jeclaa gabdhaha carafta jecel اللي سو تجاوية معانا وكو دابين كيسا سوكالوشا مكا أخبستا تادع اسكو سيست كالس كاركواي